سلام سلام نا يوتيوب شانالي تخصصتي كم يوعدكم كم حدكم سلامكم كم تاني سلام دلهم سلامكم بزح تركي ولا لي يوتيوب حدش تخونكم سبسكرايب شير لايك ترسعني مبرت تعرفون كلا إيه فلان ماتيو لما أنت دمو بحدش فيديو ملي سمت لكم كفت كل ما عتي زغر ولا ما عتي نشوفي يزبلت يا ماتيو نسلم طيب بزعبة من فساوت مرتي زبل من فساوت مرتي حجتها حتي زلك ماتيو إذا حتت النخبة حتى دمو زمارة الوام حتى يحدث عن زلات فطوات خنو يتفطوا دمو أجيك أمطلكم يا ماتيو بزعبة انتايا حتتعني منفساوي تمرتي استمقبل بتعملي نتبتن جوزن نركي كيف كجزاخي أب تيك توك تمرير تحضر نركي يوم هو يحضر نيرم أبوتاتنا كورات دياقونات يزمر يحضر نيرم إنما من تاي إخي كمان فساوي رحكي زولو حتتات ما تمن له كلا دمو سدت بقى أخذ قرطيو نعنا إن حواسكي بتري عروها قراس لنا زبليو تاسا دمو نسقي عسد خط عمد أو سدت تقمتكي إننا نعنا خنت هاي تمخرنا زولو حتتاتيو كمل سلاقي سكا أفهم كأند بتاع أفهم اسمعي منا تاو نفتح حتتك كبلكم يا مالتيو كمل سلاقي أنا كلمة ناو مسكاركم جناني أيسرتعني سبسكرايب شير لايك أبراتات عين كرات حواتي نقول هنا أبراتات عنا نعنا برتعيز خوننا الناس كنا أو كبلكم يا مالتيو نانا اليوم كأتيجي جينا أو كلمة أو مخارجي أنا تيك توك بتعمل تتأمل سنيرة تيك توك أمن بسوي هو بتالي بتعمل من فصلت مرتي بتعمل تكنيرة مالتيو أو تيك توك حتى كنا ندعي يوتيوب كفيته يوتيوب كان خفت بتعمل ريحة قلقوني بحق أماتو ناب يوتيوب ودي واسكي ناب يوتيوب بزح عند تفكر كلنا أسي كمان يدوم أفنس معينا تعرف مالي حتى كملت يا سلام سلام كورات حواتنا حفتنا كبرتي حفتنا ميجبي تخاتاتلتنا channel كمية علو أنا حفتكم كبرتي حفتكم لوامية كمية علو بزلهم وسلام من فقر يمني لكم أنا ملاحظ مسكن سلامي لما عند سبتسألني نكبرتي حفتنا ميجبي حتى إيو حتى دمو يا أقد أب موبايلي هزيان تسألني حزل لكم كبرت حفتي ميجبي مقبي كم زيرك حتى تبقى عابي دفراتيو كم زيرك حتى كأين برانيني جن اسكي استوى سنتات حتوك حتى كي مقبي حفتي مقبي كافتي زي سمع هو مقبي أمن فساوي هوت نيرا كريم حس أمن فساوي هوت يا نيرا من فساوي جوا أي كفي تعيا مسبوتاتان مسمى مهران تحالفون نيرا يلومي مكبي يبزح زوان زلو أمن فساوي هوت لا أنا يكون كنزول له كمتي أو بوتاتنا ويكعبت من زحف كردسنا بكريستوس هاويان بولد ولداويان بمنفس هاويان دينا كدست دينجل مريم أمن تنتخطل تنزلنا كرات بوتاتنا نحنا منفس هاويانينا بسكين بجبرس أفت منفس نهارلو بجبرس منفس هاويان دينا أيكونن سلام تايم جاي حفتي كابس نورك يا هوت بخمي إخي أقارسكي وكافت منفسها هوت وتي خصنا بز درجة زي بممزاخ بخمي إخي أنا أفتي منفسها هوت نهار لخديو نيرو مكر هوتس ويكعبت هز لخيو ومالك بوزحات كم منفسها هوت وتينا كم أنا نوعلي يا درجة إيو أمن فسها هوتسي بجبري اللخني بجبرس زموتكي جين ميجي حفتي تنكند حتى سلام انتي أقاريز كيو كمان فساوي كفتو بوتانا إكزامبل ممهر إلياس مساخ نيرو بزحات ممهران نيرو ممهر مرسا نيرو أب تيك توك بز سمحوا أب تيك توك وأي كفي تكيم صوبوتاتنا مس ممهران تكاتات الخمس نوركن تمهار خمس نوركن جوا أي كفي تكين حواتنا نخلت تمهير الناس مويا زخنا خمس الرأي فلت إيه سلام انتي أقاريز كيو ميجي حفتي ما قارس خمان قد خب خمايو إن أفتش هوت أنا رديو سبوا نيرس ويك عن أفتنا هذه هوت أفت هذا اللي خيالي مقرص أفت قدام يزن وركيا مقوي ك عسر تخلته عمت كم زنا أخي أب سدتي سميعة أنا عسر تخلت عمت من زنا أخي كم هي أخي سدت نحوات كسكاب عسر تخلت عمت نخصب بيادو مخرط بينس وين بخمية جلالسة أو زين إيشن أبرر خطب بالناس سدت كميري خيو أو سدت كتاي تمهيركي ناخذ سدت أو سدت عسر تحط عمت ثاني خص تاي كتمهير كله سدتس انتاي تمهير كله تاي كسيب كله
كبلك يدلي نزيان نخت من اللي دمو بتحتني حتى مقوية سسنا ينعقي شير سبسكرايب لايك نقولكم دمو أبرات تعوسن ساتنا نبرات تعسن ساتنا ندحرت حلالينا سن ساتنا ندحرت عبابينا عبيت هالو كاب حد نجارات نوجن ناصفان هنا لنا لنا يعني اللي مقوية زين نخت من اللي بتحتنا يلاو تملي سمت يلخو مالتيو نايلوا مي حتتات خمل سلاخ مكوريجي اسكي كان فؤاد እግዚአብሔር ኮይን كمل سلاخ مكوريجي مالتيو لوامي بتعمي اذا مسكن اذا حتتات زي نعي نحفت خندك دكام حفتخي كمل سلا يالكي سلاز حتت كني بتعمي كابل بي اذا مسكن زامبيتيناتي منفساو هيوت تمهر نيركي تمهار نيركي جزاخي خلي منفساو قواعي كفيتكي مهار نير مو جزاخي نمنت أخن مجبية قريب كيو إن منفساوي هو تسكن نمت أخ قريب كيو زبل حتى الوامي معري أنا أقرب كونية منفساوي تبال أنا أقرب كونية حج خلي يصبح قناة لوم خناة أقرب كونية تيك توك برقص قريب وياكي أو تيك توك بتعمي تساتة في نيرة منفساوي مزمر كله بسخال المتاني مزمر نيرة يكفت كل نيرة جزا خفيته ما تكون تسبز جورو كله يتعوت نيرة يزمر نيرة التحدات الترنيرنا ممهرا نيرم بدعمي صفتهم اللي على الكشي كم زول كم كش إلياس إذا ممهر مرسا بزحت نيرم نمهر نحضر نيرنا ماتو بدحريجن انت أيت في إن نهاية وركني بدحريو تيك توك كديفة يوتيوب كفيتا ماتين ديام إذا ما مهران مساج نورو نبايك موت وحسبي يوم نيرو يوتيوب بين موصلي أي كألن سلا زي لما دوّا مثلني أي لما دوّن تزي لما تكايد ما يخبرك أي نشتنا بيوتيوب ما تأمن خوني مهرنا بقو ما تأمن خوني مهار وندها لو يوتيوب يك حبيل لين دالكو حسبي ينركن أي تساق عليه مالتيو منفساو دمو أنا يقدر كوني حجون صح كوني حجي أي قدر كوني مالتيو ناي منفساوي هو تيو بلح نجار زمهرن إيو كدمنا يوتيوب ممتعي أنا بتيك توك بدعمي أما منفساوي هو بدعمي محازتين يرناني زفتون عد خيدنا الواحد جنبه بدعمي زفتون محازتين مسأتن لا تمهرنا مثل الوعد من مرسا كم خلي نيرم بزحت حواتنا مسأتن لا تمهرنا نحدنا لا زمرنا نحدنا زرو أنا منفسو أي قد كوني نعي أتدقستو هذا يوتا إيو مالتي الوامي معري على دمو سدت 10 عامات كيركي مقوي قدامي ملش كينا 10 عامات كيركي أو سدت اسكي بخمين حواتنا تمهريين يصنحا خندو إدي ختبليس قوي كادمو أي نعدن ختبلي زيبر حتسات دمو سدت مولي أي مال الكاني خبرتي ولا أنا أقول لكم ديك تنحي حسب كوني رجل راس حتون إنه قوية جن بقى 10 عامات كتنحي لبفتو نجار حسب كوني يعني رماج جن مولي أي مال لكن بقى بتي سبب بيت سبالكي بتين وعرس خزية باللي حد نجار كميل إيه خدنا عد خصب كريئني منامن زبل حتى سنة قبل برأسخو كل جزء امبر أنا إسكا 10 عامات نحقب لن أيدلني جين حواتي مات طبوع يكونني جنت زي مول الكخائي همبر 10 عامت أو سدت نبراخ بالنسب أي مرني سدت كي كم يختر إيو زبل دمو سدت نعي ممهريو ممرنا أي بتشم بتلاقي أو سدت لنا كل هنا نفولت إنا مالتيو أو سدت لنا كل هنا بدعمي بقى كل سوت فولت أي مات ممهريو يتفت أنا وركي مركي زي سري أنا وركي رياكي صباي زي نمرك قال صباي كتصبو صباي يجبرك مزام عرب مالتيو فقري مهركي بالتاني فارزة مهركي مزام مالتيو سدت أنا كابس بزحت مهرية مالتيو سلازي سدت نعي مهريجو حجو خلي مهريجو بقى نحواتي دمو أو سدت لحواتي دمو بقى الصراحة سكي كلنا يدلني 10 عامات صراحة كلنا يدلني أنا سلازي ملأ اللي ينبر عدي مخاد أي طفاني ممكن
ሞሊአይ መልእልካን ማለት እዩ ልዋም ሓፍተይ እና በዚአን ተመልሰናል ከለዋ ሕትታተይ ተመልሰናል ከሆነ ደግሞ ተስፋ ይገብር ማለት እዩ መንፈሳዊ ትምህርቲ ይኮለይ መንፈሳዊ ትምህርቲ ዝበሃል አይገድብ ኮኒ ቴሌግራም ኣለኒ ቴሌግራም ንጓሃን ንጎ ይመሃርጌ ይሰምሕ እየ መንፈሳዊ በተለይ ናይ ጾም ትምህርቲ ብጣዕሚ እየ ዝምሃር ካልኣይ ነገር ደግሞ እንታይ ዘጥፈኪ መንፈሳዊ ዝብል ደግሞ ዩቲዩብ ስለ ዝኸፈትኩ እዩ ዩቲዩብ ብጣዕሚ ያጥፍኒ ናብ ዩቲዩብ መተውሱ እንዳልኩ ምናምን ግን እግዚአብሔር ይመስገን አነ መንፈሳዊ በፍጹም ነገር አይገድፎን ቲክቶክ ግን ብርግጽ ገድፎዬ ማለት እዩ ቲክቶክ በጣዕሚ እየ ገድፎዬና መንፈሳዊ ግን አይገድፍኩን ብስጋድ አንግደፎ እምበር ብሕሌናይስ አይገድፍኩን ኩሉ ግዜ ይሓስብ እየ ኩሉ ግዜ ማት ጸሎት አንግበር እምበር ስራሕ ይብዝሕኒ ዳ እምበር ከም መንፈሳዊ አነ አይወጻኹን ኣለኹ እየ እና ኹራት ቤተሰባይ ተመልስ ክኸውን ብዙሕኮ መልስ አይክእልን እየ ግን ብዛዕቅመይ መልስ ያለኹ ኣሕዋተይ ማዕሪ ስደት ሞሊአይ መልእልካን እዩ ስደት በፍጹም ተኣምር ሞሊአይ መልእልካን እዩ ግን በቃ ብዝተኻኣልና ነገር ያእኽለን እዩ ተመስገን ይልና ዓድና ክንኣቱ ኣለና ማለት እዩ ዓድና ክንኣቱ ክነብል ኣለና ማለት እዩ ስለዚ ስደት እስኪ ብጣዕሚ ዕድሜኻ ይበልዕ ግዜኻ ይበልዐልካ ምስ ቤተሰብካ ይፈላለየካ ብጣዕሚ እዩ ስደት እስኪ ብጣዕሚ የብለካ እዩ ንእሽተይ ይከብደካ እዩ ግን እግዚአብሔር ይመስገን ካብቲ ዝንሞት ዘሎ ሰብ ባሕሪ ንሪኦ ዘለና ካብቲ ኣብ በረኻታት ሞይቶም ተደርብዮም ንሪኦም ዘለና ብሊብያታት ንሪኦም ዘለና እግዚአብሔር ይመስገን ንሕና ንሕሽ ሰሪሕና ቤተሰብና ንረድአልና ሰሪሕና ንባዓስና በላይ ይጥግበና ወላይ አይብዛሕ እግዚአብሔር ይመስገን ማለት እዩ ዝበለና ተመስገነና ደሞዝና ነተኸወን እንደሐዝና ንቕበለልና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ዝበሃል እዚ ሎሚ ማዕሪ በዚአን ሕተታት ከተመልሰን ክኾና ደሞ ተስፋ ይገብርዬ ማለት እዩ ኩራት መምሃራነይ ዝፈትወኩምን ዘኽብረኩም ዛ ቪድዮ ሰሚዕኩም እሞ ኩልኹም በተለይ ኣብ ቲክቶክ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ኣሕዋተይ መምሃራነይ ዝነበርኩም ካብ መንፈሳዊ ኣይረሓቅኩን እየ መንፈሳዊ ኮለይ ጭራስ ክርሕቕ ኢለ ኣይሓስብን እየ ናይ መንፈሳዊ ዩቲዩብ ኣለትኒ እያ ናይ ባዕለይ ማለት እዩ ክልተ ዩቲዩብ እዩ ዘለኒ ሓንቲ ናይ መንፈሳዊና ሓንቲ ናይ ዓለማዊ ማለት እዩ ሓንቲ ዝኾነት በቃ ናይ ፕራንክ ወይ ከዓ ናይ ዝኾነ ዘና ነገር ተብለካ ወይ ከዓ ምስ ዕርኽትኻ ዝኾነ ነገር ሕተን መልስን እንዳመፀኻ ትተሓታተሉን እንሳ ስኢላ እያ እቲኣ ደሞ መንፈሳዊት ደሞ ኣለትኒ እያ ማለት እዩ ስለዚ ኣነ ካብ መንፈሳዊ ሒዝውን ኣይርሕቕን እየ ፅባሕ እውን ኣይርሕቕን እየ ግዜ ስለስእን እምበር ቲክቶክ ክኣቱ ደስ እዩ ዝብለኒ ማለት እዩ እንዲያም ሓደ መዓልቲ ሕልፍ ኢለ ይኣቱ እየ ማለት እዩ ስለዚ ስለዘይንረኻኸብ ስለዘይንጋጣጠም ኢና እምበር ኩሉ ግዜ ስለዚኣቱ እየ እምበር ስለዘይምችወኒ እምበር ይኣቱ እየ ካብ መንፈሳዊ ግን ኣይረሓቅኩን እየ ማለት እዩ ልዋሚ ማዕሪ በዚ ተመልሰ ክኸውን ደሞ ዓይ ተስፋየ ብጣዕሚ እየ ዘመስግን ዘኽብረክን ዝፈትወክን ደሞ ልዋሚ ያቐኒሊ ክብረት ያበለ ብጣዕሚ እየ ዘመስግን እና ካብ መንፈሳዊ ኣይረሓቅኩን እየ ዝሓፍተ ማዕሪ እና ያቐኒሊ ክብራት ቤተሰበይ ደሞ ማለት እዩ እና ሰብስክራይብ ሸርጉና ኣይትረስዕኒ ሸር ላይ ሰብስክራይብ ኣይትረስዕኒ ልዋሚ ለማምጣዕ ማዓት እንዳልኩ እየ